خبر شامل کرتے ہیں۔ احمد پور شرقیہ عباسیہ چوک، احمد پور شرقیہ بلال موٹر ورکشاپ نزد آرمی میس پر گاڑیوں کی ڈینٹنگ پینٹنگ کا کام نہایت تسلی بخش کیا جاتا ہے۔ یہاں استاد اکمل، استاد غلام حیدر کلاچی صاحب XLi، GLi، Honda city, Alto, Prado, Mehran, FX 86، کرولا وغیرہ کا کام اعلیٰ درجے سے کیا جاتا ہے۔ Phone number 03027367424۔ Ahmad پور شرقیہ، احمد پور شرقیہ دا عباسیہ چوک دے اتے استاد اکمل پینٹر صاحب دی ایک ورکشاپ ہے تے اتھاں کیر ڈینٹر توں بعد جیڑھے گڈیاں کلر تھیندن کہ تساں اے ݙیکھدے پئے ہوسو کہ اتھاں کیر مختلف قسم دیاں گڈیاں کلر تھیندن تے میں استاد صاحب نال جیڑھا ہے رابطہ کریسوں کہ ساکوں تھوڑی ایک معلومات ݙیسن۔ تے السلام علیکم جناب۔ جناب، کیا حال ہے؟ خیریت ہے سائیں؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ استاد جی، کیا تہاݙا اے گڈیاں دے بارے ساکوں کوئی معلومات ݙیسو؟ ایندا کیا یعنی کہ کوئی حساب کتاب ہے؟ مقصد ہے کہ ایندا کتنا یعنی کہ ایندا ٹائم لڳ ویسی ایں گڈی دا؟ یعنی اے تاں 3 ݙینہہ ٹائم لڳ ویسی۔ 3 ݙینہہ ٹائم لڳ ویسی۔ ساکوں اوں گڈی دی کوئی معلومات ݙیو ہا سامݨے، جیڑھی گڈی تیار تھئی کھڑی، ایندا کیا کیا تھیا کھڑے؟ ایندے بارے تساں کیا پچھݨا چاہندے؟ یعنی کہ اے گڈی کوں تیار کرݨ واسطے کتنا یعنی کہ پراسس دے وچ گڈی کوں گزردی ہے، کلر دے سلسلے دے وچ، تے ساکوں کوئی اے گڈی ہݨ اے تیار تھئی کھڑی ہے، مکمل تھئی کھڑی ہے؟ نہیں سر، حالی کلر لڳݨے۔ کلر لڳݨے۔ ایندا فرسٹ they وچ کیا کیا ایندا یعنی کہ طریقہ کار؟ فرسٹ دے وچ ایندی گراؤنڈ بݨدی ہے، پوٹین وغیرہ لڳدے، اوندے بعد استر مارݨا پوندے۔ اچھا۔ استر توں اے ݙسیسو آندے کہ جیڑھی اے ہے، ایندا پراسس وقفہ چوکھا ہووݨا چاہیدا ہے؟ وقفہ گھٹو گھٹ ہک ایندے وچ تقریباً 2 ݙینہہ دا ہووݨا چاہیدا ہے۔ ہک کم تھیوے، 2 ݙینہہ دا وقفہ ملݨا چاہیدا ہے۔ اے ݙسو کہ فرسٹ، سیکنڈ، یعنی کہ کتنا پراسس نال گڈی کمپلیٹ تھیندی ہے؟ اے کم از کم پنج پراسس نال کمپلیٹ۔ پنج پراسس نال؟ جی ہاں۔ ایندا فرسٹ پراسس کیا ہے؟ فرسٹ پراسس اے ڈینٹنگ تھیندے، اوندے توں بعد ریگمال لڳدے، ریگمال لڳ تے پوٹین لڳدی ہے۔ ول پوٹین لڳدی ہے۔ جی ہاں۔ اوندے توں بعد رگڑایاں تھیندیاں ہن، ڈیکو پوٹین لڳ ڳئی۔ ٹھیک ہے، تریجا؟ اوندے توں بعد ترے تاں تھی ڳئے، چوتھا اینکوں استر لڳدے، پنجواں کورنگ توں بعد رنگ لڳ ڳیا چوتھا۔ اچھا، ݙسو کہ اے جیڑھا کلر تساں کریندے وے، اے فوارے the colour کریندے وے؟ جی ہاں، جی ہاں، مشین نال کلر تھیندا۔ مشین نال کلر۔ اچھا، اے بٹھی the colour آکھدے ہن، او بٹھی the colour کیا ہوندے؟ بٹھی ہک بند کمرہ ہوندے، شیشے نما۔ جی۔ اوندے وچ باقاعدہ رنگ لڳدے، اوندے رنگ لڳݨ توں بعد ہیٹ ملدی ہے اینکوں۔ جی، جی۔ کچرا گھٹ آندے۔ صحیح۔ تے اوندے پائیداری ہوندی ہے اوں رنگ وچ۔ اچھا، اوں رنگ وچ پائیداری ہوندی ہے۔ جی ہاں۔ کیا او اوندی لمٹ کیا زیادہ چلدی ہے یا کوئی او دھوپ وغیرہ توں بچا تے یا کیا اوندے وچ تساں بٹھی؟ اوندے وچ اے ہے کہ بارش ہووے، نمی ہووے، کجھ ہووے، رات ݙینہہ جیڑھے ٹائم ہی مارو رنگ لڳ ویندے۔ تے نہیں، کلر تاں اے وی کلر ہے، اے وی کلر ہے، او وی کلر ہے۔ تساں کیوں یعنی کہ آکھدے وے کہ او زیادہ یعنی کہ چلݨ اوندا کیا یعنی کہ پراسس؟ اوندے وچ ہیٹ مل ڳئی، ایندے وچ ہیٹ نہ ملی، نمی تلے رہ ڳئی۔ تلے نمی رہ ویندی، یعنی کہ اکھڑ جلدی ویندے یا او اوندا کیا؟ چلدا تھوڑا گھٹ، او ہے کہ 10 سال کڈھیسی، اے تقریباً 7-8 سال کڈھ ویسی۔ 7-8 سال؟ جی ہاں، 2-3 سال دا فرق پے ویندے۔ اچھا، اے کلر دے کیا خیال ہے کہ ایندا مہنگائی دے حساب نال، یعنی کہ تساں اے کلر وی مہنگے تھین یا تہاݙا کیا گڈیاں دی کیا روٹین ہے؟ کلر بھائی جان تقریباً ادھ ادھ دا فرق پے ڳئے۔ جیڑھا 1800 دا ڈبہ ملے، او 3600 روپے دا تھیا پئے۔ 3600 روپے دا تھی ڳیا۔ اے ول تساں مالک نال مکا گھندے وے ریٹ یا کیا؟ پہلے ریٹ طے دوا کر گھندے، او جیہو سواں کلر آکھن، ہلکا آکھن، چنڳا آکھن، ماڑا آکھن، او مار ݙیندے اساں۔ صحیح، صحیح، یعنی کہ تساں ریٹ مکا اساں ریٹ فکس کر گھندے۔ اچھا، اے وݙی گڈی تے چھوٹی گڈی دے ریٹ which ول کوئی فرق؟ جی ہاں، فرق ہوندے۔ تقریباً وݙی گڈی 45,000 تھیندی ہے، اچھا کلر، چھوٹی گڈی دی تھی ویندی ہے تقریباً 30,000۔ چھوٹی گڈی 30,000 تھی ویندی ہے۔ تاں ایندے وی کلر دے ول ݙیکھو، اے وائٹ دے وچ انہاں کوئی قسماں ہوندین یا ہکو کلر ہوندے؟ وائٹ سب دا وائٹ ہکو ہوندے؟ نہیں جی، قسماں ہوندین۔ مہران دا علیحدہ 26 ہوندے، ایندا 045 ہوندے، ہونڈا دا 040 ہوندے، بھئی تے نمبر ہوندے۔ اچھا، ایندے نمبر ہوندے۔ جی ہاں، نمبر ہوندے۔ اچھا، اے کوئی کلر دے بارے ساکوں اے ݙسیسو کہ سفید یا لال یا نیلا، پیلا، یعنی کہ ایندے وچ کلر دے وچ کوئی ریٹ which فرق ہے؟ جی ہاں سئیں، جیڑھا سفید ہے، سادہ ہے، اوندا تقریباً 3600 روپے دا ہے، جیڑھا مٹیلک ہے، او تقریباً 5000 دا ڈبہ ہے۔ کلر وچ گھنو تاں جی ہاں، کلو دا۔ جی، جی، او 5000 روپے دے وچ۔ جی، او 5000 دا، تقریباً 1500، 2000 دا فرق ہے کلر دا۔ اچھا، زیادہ تر گڈیاں تساں، تہاݙے کنے وائٹ، سفید کلیئر، یعنی کہ کلر کروینے پئے یا؟ سفید، جیڑھی جیڑھی گڈی جیڑھے کلر دی ہوندی، اوہی تھیندے۔ سفید وی آ ویندن، مٹیلک وی آ ویندن۔ نہیں، ایندے وچ کسٹمر the یعنی کہ اے کائنی ہوندا کہ بھئی میکوں گݙی میݙی لال ہے تے میں ہݨ سفید جے کراں، سفید نہیں، نہیں، او تاں ݙو نمبر وچ آ ویندے نا، پراݨے ماڈل والے تھی ویندن، نویں ماڈل کائنی تھیندے ہوندے۔ اچھا، اچھا، نویں ماڈل جیڑھا ہوسی، اوہو ہی رنگ تھیسی اونکوں۔ صحیح، صحیح، صحیح۔ جیڑھا نواں ماڈل ہوسی، او اونویں ہی یعنی کہ کلر تھیسی۔ جی ہاں، جی ہاں۔ اوندا کلر چینج کائنا تھیسی۔ صحیح، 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 صحیح۔ او زیادہ ایکسائز وچ بندہ ونڄے چینج کراوے۔ یعنی کہ ایکسائز وچ چینج کراوے تاں۔ جی ہاں۔ تے کتنے شاگرد ہن جناب دے؟ اپݨے تقریباً 12 شاگرد ہن۔ 12 شاگرد ہن۔ تے السلام علیکم بیٹا، شاگرد ہو تساں؟ جی ہاں۔ کتنا عرصہ تھی ڳئے بیٹا تہاکوں؟ 2 سال گزر چکے۔ 2 سال گزر ڳئے؟ جی ہاں۔ اے 2 سال گزر ڳئے نا، تے تہاکوں کوئی اتھاں معاوضہ وی ملدے کوئی، یعنی کہ استاد کوئی خرچہ وی ݙیندے؟ جی ہاں سئیں، ڈیلی دا ݙیندے۔ ڈیلی دا ݙیندے ہوندے؟ جی ہاں۔ تاں ہݨ یعنی کہ تساں کاریگر بݨے کھڑے وے، کتنا عرصہ مزید تساں کاریگر بݨ ویسو؟ کیا تساں یعنی کہ تاں اللہ بہتر ڄاݨے ول کتنا عرصہ۔ اچھا، استاد والے کم کریندے کھڑے جے تک استاد نال ہے۔ اچھا، استاد جے تک اجازت کائنا ݙیسن۔ جی ہاں۔ اچھا، کیڑھے ویلے آندے وے کہ سویلے تہاکوں کھانا وی اتھاں ملدے یا؟ جی، اساں سویلے اتھاں 8 بجے پڄݨے رہی ٹائم، ݙوپہراں کوں ساکوں 12، 1 بجے کھانا مل ویندے، روٹی ݙوپہراں دی مل ویندے، شام کوں 7 بجے چھٹی مل ویندے ٹائم نال۔ پڑھے وی ہیوے؟ جی ہاں۔ کتنا پڑھے وے؟ 9 پڑھے سے۔ اچھا، 9 پڑھے، ول پڑھائی تعلیم چھوڑ ݙتی ہے؟ جی ہاں، جݙاں عمران خان لاک ڈاؤن لوائے۔ اے ہݨ لاک ڈاؤن they دوران یعنی کہ تساں؟ جی ہاں، جݙاں پہلا پہلا لاک ڈاؤن۔